وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے بھراوو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ اللہ کرے تساں سارے خوش باش ہو۔ میں کہ بھراویں دے نال ایویں گفتگو کر گھناں تے اڄ دا تساں کیلنڈر ݙیکھ گھنو۔ اے کار قدرت ہے، تساں ݙیکھو زمیناں خالی تھی ڳن۔ او پچھوں تساں ݙیکھ پا سڳدو، تھوڑا جیہاں تماخوں ہے، فصل ہے۔ تے ایویں ݙیکھ گھنو، سارا خالی تھی ڳئے۔ ہک دور ہوندے، اتھاں ظاہر ہے کݨک رادھی پئی، اتھاں ساول ہی ساول ہوندی ہوسی۔ ݙٹھے سے اساں او وی سین۔ ہݨ ساری زمین خالی تھی ڳئی۔ بس درخت تہاکوں ساوے ساوے لڳدے کھڑن۔ مطلب ایں کنوں اساکوں ہک سبق سکھݨ دی ضرورت ہے کہ فصلاں جیویں اندین، ہک ٹینیور ہے، پورا کرنجن، اوندے بعد کٹیج ونڄن، ولا ٻی رہیج ویسی، عنقریب ولا زمین ساول دا روپ دھار گھنسی، چادر پا گھنسی۔ اساں انسان ہی ایویں ہیں بیسیکلی۔ اساں انسان اندے ہیں دنیا دے اتے، اپݨا جیڑھا ٹائم ہے اوکوں گزریندوں، ولا ویندوں پئے۔ کاش کہ اے ساریاں چیزاں اساں اپݨے اکھیں نال ݙیہدوں، ایندے کنوں کوئی نہ کوئی سبق حاصل کر گھنوں ہا تاں بہترین ڳالھ ہئی۔ لیکن اساں ساریاں چیزاں اکھیں نال ݙیہدے ہوئیں ولا وی سمجھݨ دی ضرورت بالکل ہی محسوس کائنی سے کریندے۔ پر اللہ تعالیٰ معاف فرماوے، پچھلے ݙینہہ میں ڳالھ کریندا پیا ہم کہ اپݨے راہ رستیاں دے نال گزردے ہوئے، ویندے ہوئے سگریٹ نوش حضرات احتیاط کرن۔ اللہ تعالیٰ ایندے نقصان کنے معاف کرے۔ گندم کوں بھا لڳی کھڑی ہے، ݙیکھ سڳدو کتنی خوفناک بھا ہے۔ اے کہیں دا رزق ہا، ضائع تھی ڳئے۔ ظاہر ہے اتھاں وی تھوڑی جئی بے احتیاطی تھئی ہوسی۔ اللہ تعالیٰ ساکوں انجھے بے احتیاطیاں کنوں بچاوے، انجھے نقصانات کنوں بچاوے۔ اللہ رحم کرے، اللہ رحم کرے، اللہ اکبر۔ نہیں، اڳ ٹرک نہیں پیندی۔ نہیں پیندی تاں اڳ بند ہو گئی۔ اللہ کرسو بھی اڳ بند ہو گئی۔ ہوا ہی ہو گئی بس۔ ایندے پیو سرینہہ دا ٻوٹا ہے، ایندا جھکاؤ تھی ڳئے دے رستے والے پاسے۔ اے ہݨ اگر ایویں آویجے نا، تے اے انسان کوں لڳسی منہ دے وچ۔ ہݨ میݙا اے آئیڈیا ہے کہ کوئی چیز ڳول آواں، اینکوں اتھاں ٻدھ کراں، ایں جا دے اتے پچھلے اوں ککر دے نال ٻدھ کھڑاواں، تاکہ اتھوں ہٹ ونڄے، سدھا جیڑھا ہے نا ونڄ سڳے۔ ݙیکھو ہاں سئیں، ٹھیک نہیں تھی ڳیا، ٻدھیج ڳیا۔ ہݨ اے ݙیکھو رستے دے اتوں ہٹ ڳئے۔ ایں چھودے کوں اے تروڑے نہ، بھنے نہ، اے ضائع تھی ونڄیا۔ اے کیا ہے؟ تساں ݙیکھ سڳدو اے کیا ہے؟ اے ہے محترم واڑ صاحب۔ اے رادھا پئے سی۔ اے ݙیکھو۔ کسان کھڑے تے واڑیں کنوں تھکے ہن، لیکن ولا کجھ رہا سٹے نے۔ اینکوں پاکستان دے وچ نا وائٹ گولڈ آکھیا ویندا ہا۔ تساں سمجھ سڳدو اے کیا ہوسی۔ ہاں سئیں، ایکوں، اے ہے کھجی، ٹھیک ہے۔ اے کجھ ݙیہاڑیں دے بعد پنڈ بݨ ویسی۔ اے مٹھی ہوسی، تساں کھادی ہوسی پنڈ، مٹھی ہوندی ہے، ٹھیک ہے نا سئیں۔ اے ݙیکھو، اے او تاں تہاکوں میں کھجور ݙکھلائی ہے، اے ݙیکھو کیا ہے، سنڄاݨ سڳدو؟ اے ہے وے ڄموں، یعنی کہ جامن۔ اے اپݨا ٻور چاتی کھڑے، چند ݙینہہ بعد ایندے اتے پھل لڳا کھڑا ہوسی۔ اے ٻور ہے جیڑھا اڄ ساوا ہے، کل کوں جیڑھا ہے اے کالا تھی ویسی، جیلے پکسی، اینکوں کھوسوں۔ اے میں جتھاں ٻیٹھا تھیا، اے میݙے سامݨے تساں ݙیکھ سڳدو انڈس ہائی وے۔ انڈس ہائی وے رواں دواں ہے۔ دعا منگسوں کہ اللہ ایندے اتے سفر کرݨ والیاں کوں خیر خوشی نال اپݨے منزلیں تے نیوے۔ وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔ رات 11 وڄے موسم بڑا خراب تھی ڳیا۔ موسم ہݨ وی ٹھیک کائنی۔ اے ݙیہدے پیو ایں پاسو آندھی دے آثار لڳدے پن، دھپ وی کائنی۔ اچھا، ولا جیڑھا ہے نا، اللہ دی بے نیازی ݙیکھو کہ اوں تھوڑا جیہاں ایویں، اے میں تہاکوں ݙکھاواں بھوئیں دے اتے تھوڑی جیہی کݨ مݨ کیتی ہسی۔ اے ݙیہدے پیو اتنی، مطلب کائنی اے کوئی ایہو جیہی، یا کاشتکار شودے ݙرے ہوسن۔ لیکن اوں ذات بے نیاز کوں ہر ڳالھ دا پتہ ہے۔ وے میݙا ہمسایہ ہے، اوندی اے بھو دی دھڑ لاتھی ہے، لیپ نہیں سڳیا۔ اللہ کوں پتہ ہے پیا اوں غریب دی بھو لاتھے تھیا، ہوا اندھاری گھلیساں اݙر ویسی۔ ایویں ہک ٻیا میݙا ہمسایہ ہے، اوندی اے بھو دی دھڑ ہے جیڑھی ڳاٹھی لاتھی ہے۔ اینکوں وی او محفوظ رکھے۔ پچھوں ولا اے تھریشر لڳی پئی ہے، تساں ݙیکھ سڳدو اے سامݨے ایں جاہ دے اتے او دھوڑ نظر آندی پئی ہے، اے تھریشر لڳی کھڑی ہے۔ بے شک اونکوں پریشانی ہوسی کہ مطلب موسم بے رحم تھیندا ویندے تے بادل آندے ویندن، جھوڑے سارا تے، لیکن ہر کوئی اپݨے کم کوں جاری رکھی پئے، اللہ تعالیٰ کنے دعا پئے منگدے ہوسن کہ اللہ تعالیٰ ساکوں خیر خوشی نال چاوݨ ݙیوے۔ بھراوو، ہیں ویلے، رائٹ ہیں ویلے اساں نہیں سے ڄاݨدے، سمجھدے کہ پتہ نہیں کتنی انسان جی پئے ہوسن، ہݨے ہݨے ایں دنیا دے اتے آئے ہوسن۔ ولا کتنی انسان ہیں لمحے دنیا توں چلے ڳئے ہوسن، اساں کائنی سے ڄاݨدے۔ مطلب اوں اللہ کوں بہتر پتہ ہے۔ اللہ ہر کہیں نوں خیر فرماوے، اللہ ہر کہیں کوں سلامتی بخشے۔ ساکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔